سنگتاں بلوچی شاعر سید تبسم مزاری ہے کہ غزل ابن باز بھاشات کو دلا لوٹ تو شاید سنگتا نہیں سامڑا ارکنا نہیں سید مزاری لکھی دین دنیا اشتا خوش ایمان اشتا کل تھئی عشق نیاما فنا بیتگاں ادا تھوکھن دیتو دین سہرا کتا ادا کلانی سجدہ قضا بیتگاں دا کبوتر گروم چیئے بزمیش بوں دل گشگیں ہمیشہ نہیں چیٹا کنوں مالو مرگاں گوانٹھوں دلا سنگتاں باقی مردم تکل بے وفا بیتگاں اولا لالا نی میرا گو ماں مستوں لے وہ لاڈا نی موسم شتگاں گریب نیما بھنگوں شراباں گو مل مستگوں نیمے ہمیں میں غمانی دوا بیتگاں سید مزاری دیما زنتا لکھی مائے زانتا کہ جدا بیگا پدا ماں رند تو میں یار در رند تھا مائے زانتا کہ جدا بیگا پدا ماں رند تھا میں یار در رند تھا میں انسے نکھفتو آسائتا میں انسے نکھفتو آسائتا آن کھندنا شرما جدا بیتگاں بلے منکر نکیراں دمے وفسگا بلے منکر نکیراں دمے وفسگا شاید انسان دولا گشیں ظالمے شاید انسان دولا گشیں ظالمے چوہیں ساوے کساوے گوما کھنے زندگیہ ماں سہیں لدا بیتگاں ماں سعیدوں ماں بس شاعروں سنگتاں ماں سعیدوں ماں بس شاعروں سنگتاں میں ایکھیں جھانے جھانے آمگا نہ گناہ اکتائیں نہ ثواب اکتائیں مار دردانی چھسو اللہ بیتگاں سنگتاں شاید ماں سید تبسم مزاری دھوا غزل ہے حق ادا چنکتنا تی پلواشے کوشش کریں اگر کوئی لفظ یا غلطی بھی تو آئیں یا شکولیں سنگتاں سے ماں سنگتاں بعض منت